ویندے پئے ہیں وݙے لمبے ٹور تے۔ اساں ویندے پئے ہیں سندھ، سندھ دی تیاری کیتی ویندے ہیں۔ تے ٻال شال، میرا گھر والا، میرے ٻال ترئے، میں، اساں سارے ویندے پئے ہیں سندھ۔ تہاکوں سندھ دا وزٹ کرویسوں انشاءاللہ۔ اساکوں اللہ خیر نال گھن ونڄے تے تہاکوں وی اللہ سلامت رکھے، آمین ثم آمین۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ اڄ اساں سندھ ویندے پئے ہیں، سندھ دی تیاری ہے۔ اتھاں آئے کھڑے ہیں اݙے تے، ویگن دے اݙے تے، اتھوں ویگن تے ٻہسوں، ول اڳوں یورو تے ٻہسوں۔ تے اساں سندھ ویندے پئے ہیں، وݙا لمبے ٹور تے ویندے پئے ہیں۔ انشاءاللہ تہاکوں تہاݙی دعائیں نال ضرور اساں تہاکوں وزٹ کرویسوں۔ لیکن اللہ پاک ساکوں خیریت نال گھن ونڄے، خیریت نال گھن آوے۔ آمین ثم آمین۔ میرے جتنے وی بھیݨ بھرا ہن ودن اگر سفر تے، انہاں کوں اللہ پاک حفظ و ایمان وچ رکھے۔ آمین ثم آمین۔ اساں ہݨ ویگن وچ ٻہہ ڳئے ہیں، بس ہݨ اتھوں روانہ تھیندے پئے ہیں کوٹ ادو چ۔ اڳوں ڈیرہ غازی خان جیڑھے ویلے لہسوں، ولا ڈیرہ غازی خان دا وزٹ ضرور کرویسوں انشاءاللہ تہاݙے دعائیں نال۔ چکڑ ہے سارے۔ ہاں، میکوں ݙے، میکوں ݙے۔ قابو کر، جیب وچ پا لے، جیب وچ پا لے۔ نہیں بھائی۔ اساں ہݨ ڈیرہ غازی خان لتھے کھڑے ہیں۔ ہݨ کس تے ڄلدا؟ ہاں؟ یورو تے نہ ڄلوں؟ ہاں؟ پیسے دی ڳالھ، پیسے نہ ڳݨیا کر، ہر ویلے جھیڑے والی ڳالھ کرݨ۔ جھیڑے والی ڳالھ نہیں، توں تماشا بݨا۔ یورو تے ڄلوں میں۔ نہ، نہ۔ ہاں؟ بیگ تاں چا، بیگ نہیں میں چاہندا۔ نہ۔ بیگ چا بابا۔ ہاں، اتنا نہ پائے۔ ہݨ ساݙی ایں ڳالھ تے لڑائی ہے بھئی، او آہدے ایندے تے ڄلوں، کوچ تے ڄلوں، میں آہدی ہاں یورو تے ڄلوں، ساݙا جھڳڑا ویندا پہلے میاں بیوی دا۔ اے اساں یورو والے اݙے تے کھڑے ہیں۔ ٻالیں کوں چاول چھولے کھویندے پئے، ناشتہ کرویندے پئے، سویر دا ناشتہ کائے نہیں کیتا۔ ہاں۔ چکڑ ہی ٻہوں ہے تاں نا۔ ہاں؟ ڈیرہ غازی خان میں چکڑ ہی ٻہوں ہوندی ہے۔ چاول چھولے کھاندے ٻیٹھے ہیں تے انتظار کریندے ٻیٹھے ہیں جی۔ یورو کوں دیر ہے، ٻڈھا لڑیا تاں ترے، لیکن ول میں یورو تے ٻیٹھی، میں اپݨا تے اڄ جیڑھا مزہ ساݙا اڳوں تھیوݨ والا ہے، او ساکوں پتہ ہے۔ جیڑھا کم ساݙے نال تھیوݨ والا ہے۔ میرا سارا نانکا خاندان ناراض ہے میرے اتے، میں یوٹیوب the channel بݨائے میں نہیں ڳالھوں۔ او ٻہوں زیادہ ناراض ہن میرے نال۔ ݙیکھو کیا تھیندے اڳوں ساݙے نال۔ اے تاں ݙیکھݨ والے ݙیکھسن۔ یورو تے ٻہنے ہیں۔ ہاں، کس تے ویندیں توں؟ ہیں؟ نہیں تھیندا، ہاں ماندا، میں نال آں نا۔ ہاں، نہیں ماندا تھیندا۔ ہݨ ٻانہے یورو تے نہیں ماندا۔ میں نہیں ماندا۔ کیا کریں؟ میں جب ٻال سے تو کچھ کرا جانا، تو بڑا سا۔ او ہݨ ٻال چکیندے وے، سݨو اے حال۔ اچھا، اے تاں نہ بیڑ وے سو کوئی سا کے ذرا اڳوں سارا حال ݙیوݨے او۔ اڳوں کے ݙیوݨے؟ میرے نانکے کوں پتہ جو لڳا کھڑے، چینل بݨائی کھڑی ہے۔ کیا کرے؟ میں بتا نہیں۔ میں نہیں بتا نا، کیا کرے؟ توں کیا آکھدے؟ او تاں میکوں فیس ٹیسن پکڑ کے۔ اچھا، جلوں یورو دے ٹکٹ بندہ تیار کرے۔ مسیں مسیں میں ٻڈھے کوں راضی کیتے، فیضو نہیں ٻاہندا۔ اڄ پہلی واری ٻاہندا پئے یورو دے وچ میݙے نال۔ نہ تاں ایہا ہاں ماندا تھیندی ہے، میں نہیں ٻہساں۔ دم ٻڈھے۔ حال خیال کری کوئی نہ پیا۔ صحیح ڳالھ۔ اچھا، ہݨ ݙسا، ہاں، گڈی نہ پتہ ہے نا۔ ہاں۔ چلے تاں پر بیٹا تاں۔ میں تاں ایویں آہدی ہاں، اللہ کرے تیرا کم چنڳا۔ ہݨ اساں پہنچ ڳئے ہیں راجن پور، راجن پور شہر وچ کھڑے ہیں۔ اڄاں سارا 2 the time تھیندا پیا، 1:45۔ تے اڄاں وی سارا گھنٹے 2 دا سفر اڄاں وی تھیا۔ تے دھکے بہت زیادہ بیٹھے ہیں، ٻال سارے پریشان کر ݙتے۔ میرا حال ٻال کیتی بیٹھے، ذلیل کیتی بیٹھے۔ ماہ نور فاطمہ۔ ہائے کر، ہائے کر۔ ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ تے ساݙی ویڈیو کوں اینڈ تک ضرور ݙکھائے۔ تے سبسکرائب تے لائک we کرائے۔ اے حال ہے۔ پاݨی یا فلٹر پیندا بیٹھے وی۔ حال ݙیکھ نا۔ پاݨی میں فلٹر پیندے۔ بوتل پیو، ہاں۔ اور نور فاطمہ دا فلٹر پیو۔ نور بوتل ہووے۔ اے تاں پی ڳئے، بوتل ݙے ڳئے، اے تاں پی ڳئے۔ نہیں، کھول دے۔ بوتل پی نہیں۔ ہاں، کیوں نہیں؟ بوتل کے نا۔ ہاں۔ اے وچ کائنی وے۔ ادھی ݙیساں۔ ادھی نہ، میں کو پوری ہو گئی۔ ادھا دے دا، ادھا۔ میرے تمیز کی ہاں، بوتل، پاݨی۔ کیا؟ سب نہ کرے، کہاں؟ تمیز کائنی سی علامہ۔ دیکھو۔ بوتل۔ ہاں۔ بس، بس۔ ہاں؟ بس۔ کافی ہے۔ ہاں؟ کافی ہے۔ کافی ہے۔ چوتھا پاݨی آ۔ بس ہے بھائی۔ راجن پور میں آ ڳیا صبح۔ ہاں، راجن پور ہے۔ بس خالی گھنٹے ݙیڈھ دا سفر ہے، زیادہ کائنی، بس 2 گھنٹے دا سفر ہے۔ شہر دے سہی دی جگہ ہے۔ بہت پیاس لگ دسے بھی۔ بہت پیاس لگ نور۔ اڳوں نہ کھا۔ ہاں؟ چیک پوسٹ ہے، چیکنگ کریندے پئے۔ شناختی کارڈ چیک کریندے پئن۔ اساں جیڑھا نا اپݨے انتظار تے ساݙا گھڑیاں ختم تھی ڳیا۔ ہݨ اساں آ ڳئے سے، پہنچ ڳئے سے۔ اساں سندھ داخل تھی ڳئے سے، کیونکہ سندھ دا علاقہ اتھاؤں کولوں شروع تھیندے، پہلا اسٹیشن اتھاؤں ہے، پہلا شہر سندھ دا۔ دیکھو۔ ساݙی ہݨ انتظار دیاں گھڑیاں ختم تھی ڳیاں، ہݨ اساں آ ڳئے سے دیرہ موڑ، لیکن وت وی اڄاں ساݙا سفر اڄاں وی بچدا پئے۔ ادھے گھنٹے دا سفر ٻیا وی ہے، او شاید آئے کھڑے ہوسن ساݙے رشتہ دار اساکوں پک کرݨ واسطے۔ بس ہݨ اساں اتھاں آندے پئے ہیں دیرہ موڑ، خیر نال پہنچ ڳئے ہیں، ایہ ٻہوں خوشی دی ڳالھ ہے۔ بس نو۔ کھڑ امی کھڑ، پہلے کھڑ، ہک منٹ۔ آرام آرام نال، آرام آرام نال۔ چلو۔ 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 آپ تے وی پیا توں بالا بن کے آ بیگ چا کے۔ چار، چار۔ چار اماں۔ چار آئی۔ چار۔ اساں خیر صلے نال پہنچ ڳئے۔ پہلا سندھ the area اے شروع تھی ڳئے۔ ݙیہدے پئے ہوسو تساں، اے دیرہ موڑ ہے۔ دیرہ موڑ اساں لتھے کھڑے ہیں۔ ساکوں بندے آندے پئن، ساݙے رشتہ دار ساکوں پک کرݨ واسطے۔ پورے اساں 8:30 وڄے دے ٻیٹھے ہیں، 4:30 وڄے اساں آن لتھے ہیں۔ تاں اتنا ٹائم تھی ڳیا ساکوں سفر دے دوران۔ بس ہݨ ٻہوں تھکے ودے ہیں۔ اڳلی ویڈیو تک ضرور ملسوں۔ اللہ حافظ۔